بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ منگل دی ݙیہاڑ ہے، اڄ 2 تاریخ رجب المرجب دی، 23 تاریخ دسمبر دی، 11 تاریخ ہے اڄ پوہ دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے ہو وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو دے وچ میں ݙو ترے ڳالھیں کریسوں تہاݙے نال۔ ہک تے شاکر حاجاݨی والا معاملہ حل تھی ڳئے، اوندے متعلق ہک پہلو ہے جیندے اتے ڳالھ کرݨ رہ ڳئی ہے۔ ݙوجھا، الیکشن کمیشن دے طرفوں اڄ فیصلہ ہے ساݙے ڈیرہ غازی خان والے الیکشن دے اتے۔ سردار دوست محمد کھوسہ صاحب پٹیشن کیتی ہے ونڄ، تے اوندی اپڈیٹ تہاکوں ݙیساں۔ اوندے بعد ڳالھ کریسوں تھوڑی جہی کچا آپریشن دے اتے، جیڑھا سندھ دے وچ تھئے تے ہݨ روک ݙتا ڳئے۔ تساں ویڈیو دے نال رہسو۔ افسوسناک ڳالھیں کرݨ کوں دل نہیں آہدا۔ دوست ہی آہدن کہ تساں یکا سئیں ایہو جیہاں خبراں ݙیندو جنہاں نال ہاں ماندہ تھی ونڄے۔ ہݨ میں انہیں دوستیں کوں آہدا پیاں کہ تساں معاشرے دے وچ ٹھیک کر ݙیو سسٹم کوں، حالات کوں۔ پچھے اسیں خوشخبریاں سݨویسوں تہاکوں، ساکوں شوق تاں کائنی کوئی بدخبری سݨاوݨ دا۔ جیڑھے ویلے ہر پاسوں مارا ماری ہووے، فساد ہوون، لڑ ہوون، رابے ہوون، پچھے بندہ چنڳی خبر کتھوں ڳول تے تہاکوں ݙیوے؟ کل ساݙے علاقے دے وچ ݙو ترے قتل تھئن۔ ہک قتل تھئے زمین دے جھڳڑے دے اتے، اوندے اتے ݙو بندے پہلے وی قتل تھی چکن۔ چک مسو ہے علاقہ ساݙے نال، بودلہ مارکہ جیڑھا ہن، او زمین گھدی ودن تے دادوآݨی وی ہوں زمین دے خریدار ہن۔ بندے بھڑدے رہ ڳئے ہن۔ ولا بودلہ برادری دے اگینسٹ دادوآݨی برادری جیڑھی ہے ڳئے ہن، قانون دے مطلب سہارا گھدا نے۔ کوئی ٻہوں ساری پولیس آئی ہے، کوئی ݙو بساں ݙسیندے پئے ہن بھریج تے آیاں ہن، انہیں قبضہ دادوآݨی کوں گھنا ݙتا ہا۔ اچھا، ولا ݙو چار ݙیہاڑے جمپ کرائیں، بودلہ صاحب کوں سکون نہیں آیا، او ولا اپݨے بندے گھن کے آ ڳئے قبضہ کرݨ دے واسطے زمین دے اتے۔ او کوئی سابق چیئرمین ہی ہن بودلہ صاحب۔ اچھا، اتھائیں جھڳڑا تھی ڳئے، ہک انہاں دا بہنوئی جیڑھا ہے، او مرڈر تھی ڳئے ہوں زمین والے معاملے دے اتے۔ آپ جیڑھے چیئرمین صاحب ہن، بودلہ صاحب، او شدید زخمی تھی ڳئے ہن۔ حالی تک ہسپتال ہن، اللہ انہاں کوں زندگی ݙیوے۔ آہدے پئے ہن کوئی بلیڈنگ شلیڈنگ تھی ڳئی ہے۔ گولیاں تے اینجھی جاہ تے نہیں لڳیاں جتھوں جان ونڄ سڳے، کوئی ڄنگھ دے اتے ݙسیندے پئے ہن، کوئی ہتھ دے اتے فائر لڳے۔ بہرحال، اے متام جیڑھے ہن، اے ودھدے ویندن، ساکوں کوئی سمجھ نہیں آندی۔ ٻیا ہک مرڈر تھئے اپݨا جھوک اتیرا والے علاقے دے وچ۔ اتھاں کوئی نوجوان ایویں آپت دے وچ چڑ پئن، کوئی فیس بک دے اتے کوئی ڳالھیں باتیں تھئن، کوئی پوزے پنگے تھئن۔ او نوجوان ہک پٹرول پمپ ݙسیندے پئے ہن، اتھائیں پہنچے، کار دے وچ ݙوجھی پارٹی والے جیڑھے ہن آندے پئے ہن، اوندے اتے فائرنگ کر ݙتے نے، او نوجوان فوت تھی ڳئے۔ ٻال ہا، نوجوان ہا، تقریباً 20 سال دے نزدیک اوندی عمر ہوسی، او شودا فوت تھی ڳئے۔ ٻیا ہک موضع ساہو والے دے وچ کل جھیڑا تھئے، مہیسر برادری تے امداݨی برادری دا۔ مہیسر برادری دا نوجوان جیڑھا ہے، او قتل تھی ڳئے امداݨی برادری دے ہتھوں۔ اوہی وی ایویں معمولی جہی ڳالھ ہئی۔ ڳالھ اے ہئی کہ کوئی الا ٻول تھیا ہوسی آخر۔ اوندی دکان ہئی امداݨی دی، اتھاں مہیسر آئن، اونکوں آن کریں کٹے نے چا۔ اونکوں کٹ مار کر کریں تے ڳئن پئے۔ ولا ترائے پتہ نہیں چار ݙیہاڑے گزرن، او امداݨی نوجوان کھڑ کریں مہیسر نوجوان کوں فائر مار ݙتے، او مر ڳئے شودا۔ سب کنے پہلے تے نوجوانیں کوں ریکویسٹ کریندوں کہ تحمل دا مظاہرہ کیتا کرو، والدین کوں ریکویسٹ کریندوں کہ اپݨے ٻالیں دے اتے نگاہ رکھی کرو۔ ہݨ میں ہک ٻیا معاملہ، اساں اوندی فیصلہ کروائے، صلح کروائی اڳلے ݙینہوار، اوہی ایہو فیس بک دی خچ ہئی۔ میکوں فیس بک دے اتے پوسٹاں ݙکھلائے نے انہیں بندیاں دیاں، شرم آندا انہیں کوں پڑھݨ تے ݙیکھݨ، مطلب اس قسم دیاں پوسٹاں۔ ولا ظلم والی ڳالھ ہے، ہے نہیں آپت دے وچ رشتہ دار۔ ہݨ کوئی وی بندہ ہووے غیرت مند، او ایجھاں ڳالھیں جیڑھیاں ہن برداشت نہیں کر سڳدا۔ اچھا، ہݨ اے نوجوانیں کوں کوئی آکھے، میاں تہاکوں کیا ملدا پئے سوشل میڈیا دے اتے ہک ٻئے دے، مطلب ہے، عزت اچھالݨ دے وچ؟ الحمدللہ، اللہ سرخروئی ݙتی ہے، انہیں کوں ٻلھا کریں بھرا بݨائے سے، اڳلے ݙینہوار انہیں دی خیرات ہئی، خیرات کیتی پن اللہ دے ناں دی، تے ݙونہائیں ڄݨے رل مل تے او خیرات کھادی ہے۔ شکر ہے، ہک مسئلہ جیڑھا ہے او حل تھی ڳئے۔ ایویں نظر رکھی کرو، کوئی ایسے ایشو سر اٹھیندے پون تاں اپݨے نوجوانیں کوں جیڑھا ہے نا سمجھا ٻجھا کیتا کرو، انہیں کنٹرول کیتا کرو، نہ تے اے جیڑھے ہن نا سانحہ رونما تھی ویندن۔ اللہ معاف کرے، پچھے تعلق ہی ترٹ ویندن، خاندان برباد تھی ویندن، تے پچھے کشا نہیں رہندا بندے دے پلے۔ اللہ تعالیٰ اساں ساریاں دے اتے رحم کرے۔ شاکر حجاݨے والے معاملے وچ میں ہک ڳالھ ڈسکس کرݨی ہئی۔ او ڳالھ اے ہئی کہ سئیں شاکر حجاݨے دا معاملہ تھی ڳیا حل۔ او مائی بیان ݙے ݙتن، او اونکوں مل ڳئی ہے، اللہ اللہ خیر صلا۔ کل کنوں او لوگ جیڑھے شاکر حجاݨے دے حمایتی ہن، انہیں صحافیاں کوں ڳالھیں مندے شروع کیتی پئے ہن سوشل میڈیا دے اتے، جنہیں ہوں ویلے ہوں چھوہر دے، ہوں چھوہر دی اماں جیڑھی روندی پٹیندی ودی، ہوندے حق وچ ڳالھیں کیتیاں، آواز اٹھائی ہے۔ اتنی نازیبا الفاظ انہیں کوں الائے ویندے پئے ہن کہ پتہ نہیں کیا کیا لکھی پئے ہن، کیا کیا آکھی پئے ہن۔ بھائی جان، جیڑھا صحافی ہے نا، اے معاشرے دی اکھ ہوندا رہندا ہے۔ اے معاشرے دا عکس ساری دنیا کوں ݙکھلیندا پیا ہوندا ہے۔ اگر ایں چیز کوں تساں سمجھیندو جائز اور ٹھیک، انہیں غلط آواز اٹھائی ہے، ولا تاں انہیں کوں کجھ آکھو۔ تساں اللہ دا شکر ادا کرو، پٹکی بچ ڳئی ہے، او مائی ونڄ کریں، ٻال ونڄ کریں، بیان تہاݙے حق اچ ݙے ݙتے۔ نہ تے کیا تھیندا، او تہاکوں بہتر انداز وچ پتہ ہے پیا۔ میڈیا اوہا ڳالھ ݙتی ہے، ہݨ میڈیا خاموش ہے، جیڑھی ڳالھ مک ڳئی ہے، اونکوں انہیں مکا ݙتے۔ ہݨ تساں مندے بازی شروع کر ݙتی ہے انہاں دے خلاف، صحافیاں دے، اے اچھی ڳالھ کائنی۔ ٻی ڳالھ اے، الیکشن کمیشن آلی، الیکشن تھیا این اے 185 ڈیرہ غازی خان دے وچ، سردار محمود قادر خان لغاری صاحب او الیکشن جیت ڳئے ہن۔ تے اساݙے پاکستان دا رواج ہے، جیڑھا ہر ونڄے او آہدے دھاندلی تھئی ہے میݙے نال، اوہو کجھ تھئے۔ الیکشن کمیشن دے وچ پہنچ ڳئے ہن، رٹ کر ݙتی نے، درخواست ݙے ݙتی نے سردار دوست محمد کھوسہ صاحب، انہاں دے وکیل ہن سردار لطیف خان کھوسہ۔ اڄ الیکشن کمیشن نے R O, D R O تے ڈی پی او کوں طلب کر گھدے۔ نال جیتݨ والا امیدوار وی ہنج پیش تھیسی۔ کݙاں؟ 7 تاریخ کوں، 7 جنوری کوں انہیں کوں طلب کر گھدا ڳئے۔ سردار دوست محمد خان کھوسہ دے اعتراضات اے ہن کہ سئیں، عین الیکشن کنوں تھوڑی جہی دیر پہلے یا تھوڑے جہے ݙیہاڑے پہلے الیکشن بوتھ جیڑھے ہن نا، او چینج کر ݙتے ڳئے ہن۔ پولنگ سینٹر جیڑھے ہن، انہیں کوں وٹا پھیر کر ݙتا ڳئے۔ ٻی دھاندلی اے ہئی، انہیں ڈی پی او تبدیل کیتے الیکشن کنوں ایویں چند ݙینہہ پہلے، جیڑھا کہ قانون نہ بݨدا۔ ہیں واسطے ڈی پی او کوں سݙے نے، ڈی آر او کوں سݙے نے، آر او کوں سݙے نے کہ تساں آ تے بابا اپݨا موقف ݙیوائے 7 جنوری کوں۔ ہݨ ݙیکھو ایندا نتیجہ کیا نکلدے۔ ہݨ میں تھوڑی جہی ولا ڳالھ کرینداں کچا آپریشن والے بارے۔ سندھ دے وچ پولیس نے ہمت کیتی اور ڈاکوئیں دی تݙی ویڑھ سٹی نے۔ ٻہوں سارے ڈاکو نامور جیڑھے نامی گرامی مر ڳئے ہن۔ اسلحہ بے شمار جیڑھا ہے پکڑیا ڳئے۔ ٻہوں سارے زخمی تھئے ہن۔ ولا انہیں کوں حکومت گرفتار کر گھدے۔ ٻہوں سارے او ڈاکٹر، کمپاؤنڈر جیڑھے ونڄ کریں ولا انہیں زخمی ڈاکوئیں دا علاج کریندے ہن، انہیں کوں ٻدھے نے۔ بہرحال ٹھیک ٹھاک کھٹڑی ٹھوکی ہے سندھ آلے۔ ولا ہݨ جیڑھا ہے نا آپریشن انہیں کر تے بند، انہیں ہݨ آپریشن ذمے لا تے راجن پور پولیس دے۔ ہݨ اساں تے ہیں توقع دے وچ ہیں کہ اللہ کرے اے کلا کماں جیویں ݙسیندے پن ایویں تھی ڳیا ہووے۔ او نہ ہووے اتھوں کٹھے تھی تے ولا راجن پور وچ آئے ٻیٹھے ہوون۔ اساݙے راجن پور دی پولیس انہاں دے خلاف سویل دا بھڑدی ودی ہے۔ کامیابی کوئی کائنی تھیندی۔ 2 مہینے، 3 مہینے دے بعد ولا اوہو کجھ تھیوݨ پئے ویندے، جیڑھا کجھ پہلے تھیندا کھڑا ہوندا۔ دعوے ہوندن پئے، ڳالھیں وی ہوندن پیاں۔ اللہ کرے ایں دفعہ جیڑھا ہے نا، جے انہیں کٹے انہیں کوں سندھ آلیں، تے پنجاب آلیں کوں وی اللہ غیرت ݙیوے۔ راجن پور پولیس اساݙے ماݨ کوں ودھاوے۔ اے جیڑھے بچے ودن ݙو چار، انہیں کوں کرو ختم، تے اے قصہ مکاؤ ہݨ کچے آلا۔ اے اغوا کاری، اے ہنی ٹریپ، وغیرہ وغیرہ، انہیں کوں ختم کرو۔ ٻی ڳالھ اے کہ انہیں ڈکیتی دیاں تساں ݙیکھو ویڈیوز، اے تہاکوں ایویں پیش کریسن کہ اے ان ٹچیبل ہن، انہیں کوئی کجھ آکھ نہیں سڳدا، اے ہر کہیں کنوں ݙاڈھے ہن۔ ایسے ایسے ہتھیار ݙکھیندے پوسن، ایسے ایسے بھڑکاں مریندے پوسن، اساں ایں کر ݙیسوں، اساں اوں کر ݙیسوں۔ میں منینداں کہ اسلحہ تہاݙے کولوں ہے، لیکن ریاست ہر حال دے وچ تساں کنے ݙاڈھی ہے۔ اے پوزے پنگے نہ ماریا کرو، نہ تے جیڑھے ویلے سدھی تھی پوندی ہے ریاست، پچھے تہاکوں لکݨ دی جاہ نہیں لبھدی۔ بھلا او نوجوان خاص کر جیڑھے آئیڈیالوجی دے طور دے اتے ݙیہدن ڈکیٹیں کوں، چوریں کوں، بھتہ خوریں کوں، انہیں کوں عبرت حاصل کرݨی چاہیدی ہے۔ یقین کرو، جیڑھے ویلے اے موئے پئے ہوندن، بڑے بے کھوندے تھئے پئے ہوندن۔ نہ کوئی کھاب ٻدھی پئی ہوندی ہے، نہ کوئی انگوٹھے ٻدھی پئے ہوندے، نہ جسم کوں کوئی جوڑ بݨا کر تے رکھدا پیا ہوندے۔ بس ایویں شودے پئے ہوندن تاں انہیں کوں ٹنگو ٹوڑ کیتی ودے ہوندن، منہ وچ مٹی ہوندی ہے، ریت ہوندی ہے، ݙیکھݨ دے نہیں ہوندے الغرض۔ حالانکہ اساں لوگ بندے دا پوسٹ مارٹم وی نہیں سے کرویندے، ہیں ڳالھوں کہ اینکوں کوئی جھریٹ نہ آوے، کوئی ٻیا زخم نہ آوے۔ وݙے وݙے درد پی ویندوں، لیکن پوسٹ مارٹم نہیں سے کرویندے۔ صرف او محبت ہوندی ہے یا احترام ہوندے میت دا، جیڑھا اساں برداشت نہیں سے کر سڳدے۔ لیکن تساں جیڑھے ویلے مارے پئے ہوندو، تہاݙی شکل ݙیکھݨ والی ہوندی ہے۔ پتہ نہیں تساں اے کیویں بھل ویندو کہ جیڑھی بندوق تہاݙے ہتھ دے وچ ہے، او ٻئے دی جان گھن سڳدی ہے، تے او تہاݙی جان نہیں گھن سڳدی۔ اے تے ریاست مٹھی ماڑی ہے، تساں اے تلا سر کڈھ ہندو، جے کوئی قانون دی ہووے بالادستی، تے تساں جو ٻہوں سارے ڈاکو نہ بݨے ودے ہوندا۔ ڈکیٹ بݨدو، تہاکوں گلوریفائی تھیوݨ دا موقع ݙیندی ہے حکومت۔ تساں اپݨے آپ کوں ودھا چڑھا کے پیش کریندو، سوشل میڈیا دے اتے اندو، اساں چوکیاں اݙا ݙیسوں، اساں ڈی ایس پی آفس تے حملہ کر ݙیسوں، اساں موٹر وے لٹیسوں، اساں یرغمال ہی بݨیسوں، اساں اے ٻا، اساں او ٻا۔ لیکن بڑے بے کھوندے تھئے پئے ہوندو، بڑے بے حرمت تھئے پئے ہوندو، جیڑھے ویلے موئے پئے ہوندو۔ اے غلط رستہ ہے۔ ایندے اتے چلݨ جیڑھا ہے، او ٹھیک کائنی۔ تساں جیڑھا ہے حق حلال دی روزی کرو۔ میں کنے اڳلے آیا ودا ککو ویچݨ والا، ککو کماند دی بݨدی ہے، ڄاݨدو؟ میں آکھیا سیالا ہے، تھوڑی جئی گھن گھنوں، ٻال ٻچے کھوسن، آپ ہی کھوسوں۔ میں آیا اوں کنے، میں آکھیا دا کتھوں آیا ودیں؟ آہدے میں جکھڑ امام شاہ اچوں آیا وداں۔ اچھا، میں اونکوں آکھیا دا کیویں ݙیندا ودیں؟ اوں آکھیا دا 200 روپے کلو۔ اچھا، میں اونکوں آکھیا دا اے جیڑھی اے ککو تیݙی اپݨی ہے؟ اوں آکھیا نہ، میں کہیں ٻئے کنوں گھن آنداں، وچینداں ولا۔ اچھا، میں آکھیا میں تاں ہݨ گھندا پیاں 200 روپے کلو تیں کنوں۔ توں میکوں سدھی سدھی ڳالھ ݙس، توں کیویں گھن آندیں؟ اوں آکھیا دا کوڑ نسے مریندے، میں گھن آنداں 160 روپے کلو، 40 روپے کلو پچھوں میݙا مارجن ہے۔ میں موٹر سائیکل ہی چلینداں، پالے دے اتے پھردا ہی ہاں ݙینہہ سارا۔ تے شام تک 20 کلو، 25 کلو میں ککو ویچ وینداں۔ الحمدللہ میکوں دریہہ تھی پوندی ہے، اپݨا گھر بار چلائی پیاں ہیں سلسلے دے وچ۔ یقین کریسو میں اونکوں شاباش ݙتی ہے۔ میں کہیا یار تیکوں سلام ہے، توں اپݨی محنت کریندا ودیں حق حلال دی۔ ہک او لائن ہی ہن پرائے ٻالیں کوں اغوا کر کریں، کوڑ مار کریں، بہلا پھسلا کریں، ٻدھ گھندن، ولا آہدن اتنی توان گھنسوں، اتنی پیسہ گھنسوں، تیکوں چھوڑیسوں۔ توں ادا انہیں کنے تکڑا جوان ہیں۔ اور یقین کرو، میݙی پذیرائی دے نال اوندے چہرے دے اتے جیڑھی خوشی ہئی، اطمینان ہا، ولا اوندی مسکراہٹ ہئی، او ݙیکھ تے میکوں خوشی تھئی ہے۔ ادا حق حلال دی کرو، اے حرام زادگیاں جیڑھے ہن نا، انہاں کوں چھوڑ ݙیو۔ روزی حلال دی کر تے جیڑھے جیڑھے کھوسو تہاکوں وݙی چس ہوسی۔ اللہ تبارک و تعالیٰ تہاکوں خوش رکھے، تہاݙے عزت، مال، شان، شرم دی خیر ہووے، جتھ پیر ہووے، اتھے ہی خیر ہووے۔ اپݨا ڈھیر سارا خیال رکھسو، میکوں دعا یاد رکھسو، جیندے تے کل ملسوں کہیں ٻئی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو، اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔